فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأنزلنا إليك الكتاب بالحق مصدقا لما بين يديه من الكتاب ومهيمنا عليه فاحكم بينهم بما أنزل الله سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. معزز اور مکرم حاضرین سامعین، بزرگ بھائیوں، عزیز دوستوں، محبوب ساتھیوں، محض مخلص مسلم سامعین احباب، السلام علیکم. دنیا انسانیت دی اصلاح دا پروگرام جداں اللہ پاک نے بنایا، تو اللہ رب العزت نے اپنی ایک خاص صفت وچوں ایک پرتو ہٹیا جدے نال ساری دنیا چمک گئی. اس پرتو دا نام اللہ نے رکھیا قرآن پاک. جیویں اللہ نے تمام ذرہ ذرہ کائنات نو اپنے ذاتی نور دے نال روشن کر کے آباد کیتا، انجے اللہ پاک نے قرآن مقدس نو اپنے نور دا پرتو بنا کے اودیاں پرچھائیاں سٹ کے ساری کائنات دے انساناں نو منور کیتا. اس واسطے یہ نام رکھیا کتاب منیر، تے جڑا بیان کرن والا ہا اس قرآن والے نور نو پھیلاون والا ہا وہ نام رکھیا سراج منیر. محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے کائنات انسانی دی، قرآن کوئی نہیں، میرے ذاتے قرآن رکھیا کرو، مسلمانوں کی زبان ہے یہ قرآن پاک ہے، کہاں تو مولوی چھڑوا کے ہو گئے قرآن میرے سے ہوتا کوئی نہیں، جنہیں مردے ہوں بھج ہو گئے. بڑے بدعاتی ہیں چھوڑے دے کہیں دیتے ہٹ نہ کیتے کرو، اپنی اصلاح پہلے کرو جو ایسا مسلمان ہے صحیح ہے نہیں. اچھا اللہ دے پاک رسول نے
قرآن دے ذریعے کائنات دی اصلاح اج کیتی کہ عرش مولا تو اللہ پاک نو سڈ کے آکھنا پیا میرا پیغمبر اے جڑے تیرے شاگرد نے حزب اللہ اے میری فوج ہے، تے محمد دی موج ہے تے میں اللہ دی فوج، تیری موج دا مخالف تے میری فوج دا مخالف، اے برابر دے کافر ہیں، اے انسان نہیں اے کسی خنزیر دی نسل چوں ہے، اصلاح کیتی اللہ دے رسول نے اس قرآن پاک دے ذریعے، اللہ نے فرمایا ذکر بالقرآن من یخاف وعید، جڑا واد کرے میرا پیغمبر اسے قرآن نال کرے ہور کہے کتاب نال نہ کرے، آسمانی کتاب کئی ہوگی تو بھویں زمینی کتاب ہوگی، عرشی ہوگی یا فرشی ہوگی، واد کرے جدہ بھی بندیاں نو نصیحت اگر کرنی ہوگی تو صرف تے صرف قرآن پاک نال کرے، کیوں جی انسان بھی اصلاح کرنی ہے تو قرآن کرے سی، اور کوئی کتاب اس وقت کائنات وچ نہیں، اللہ دے رسول نے رات دہ کر کے واد کرنا ہوگی تھی قرآن، جی انجے آپ بیٹھے ہوئے تھی قرآن کھاون، تھی قرآن جو پیون، تھی قرآن جو چلن، تھی قرآن، حتیٰ کہ جے کو پوچھے آنا یا رسول اللہ تسا نت قرآن پڑھ دے ہو، او کیا کہنا ان اتلو والقرآن، بھائی میں نے حکم انجے ہے جی میں قرآن دی تلاوت کرنی ہے، اور پاس ہے مدھوبا بھجنا چیزا ہے، میں نے مندہ کو سارے خزانے اللہ نے بھرے ہی سے قرآن ہے چاہتا، اس وقت محمد سونے دا وظیفہ جدہ ہی دیکھو آتا قرآن، دل اداسی ہو گیا محمد پاک نو میرے اسے دیا کھٹا کرو صلی اللہ علیہ وسلم، یہ ہے گے لے اللہ دے پاک رسول نو کوئی اداس ہوئے ہاں نا، لوگ تنگ کرے نہا، پتھر مارے نہا، سوٹیاں نالی اگلے پہ انتی کرے دے ہن، ساری دہار تکلیفاں اٹھایا نا، تو اللہ پاک کیا کھے میرا سونا میرے نال گلنا دو چار چکر تیرے غم سارے ختم ہو گئے، سبحان اللہ، یا اللہ تیرے نال گلنا کیویں کراں، اللہ فرمایا رات نو اٹھیا کر جے لوگ ستے پئے ہو رتل القرآن ترتیلا، قرآن نو ٹھہا ٹھہا کے تو پردا گیا کر، انجے سمجھ میں اپنے اللہ نال گلنا کلا کرے، اسے قرآن پاک نال جڑی جماعت تو تیار کیتی ہے، کوئی ابو بکر صدیق ہے، کوئی عمر فاروق ہے، کوئی عثمان غنی ہے، کوئی حیلی ہے در کرار ہے، کوئی چھوٹا ہے، کوئی بڑا ہے، کوئی نوا ہے، کوئی پرانا ہے، اسے قرآن نال تیار کیتی ہے نا، اچھا جی ہاں چنگا جڑے وقت گل سن، اس قرآن دی برکت ویکھ کتنی بندی ہے، آج دے بعد جے تینوں کوئی مصیبت آئی، کوئی دکھ آیا، اگے اسا قرآن دی آیت نازل کریں دے آسے، ہوں میں تینوں آتھا پیا میرا پیغمبر میں اگے واسطے تیری تسلی واسطے قرآن نازل کوئی کر، تیری تسلی واسطے، تیرے دل دی خاطر واسطے، تیرے غم مٹاؤ واسطے میں قرآن نازل کوئی نہ کرے سا، یا اللہ کے کرے سے قرآن نال جڑی جماعت بنائی ہے نا، انہاں نو اکٹھا کر کے ادھ وچ بہ کے انہاں دے مہر دی نظر نال ویکھیا، تو چکر غم میں دور کر، سبحان اللہ،
وَاصْبِرْ نَفْسَكَ مَعَ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ بِالْغَدَاةِ وَالْعَشِيِّ يُرِيدُونَ وَجْهَهُ وَلَا تَعْدُ عَيْنَاكَ عَنْهُمْ اپنی اکھی نہ دے چہرے تے پھیری رکھیا کر میرا پیغمبر تو اپنی کمائی تے اپنے جیوے راتھیاں دے پھل ہر کوئی کھاندا ہے انجے تو بھی راتھیاں دے پھل کھاوے تیرے پانی لگے ہو تے تیریاں بوٹیاں بنائی ہوئی ساریاں اس وقت اپنی کمائی دے ویکھنا تیرا کم تے دل دے غم دور کر دے میں اللہ دا قرآن ہی قرآن ہی ہور کائی شاکر ہی اچھا اِنَّا اَعْتَيْنَا کَلْكَوْثَر اے میرے پیغمبر میں تینوں آن مٹ خزانہ دیتا کوثر کیوں سنے دیں بولو آن خوٹ آن مٹ آن مک انتا کچھ جیڑا خزانہ مکن والا نہ ہوئے عرب دن در اسنوں کو سر سرین دن تے ساری کائنات دیاں کھنگالا کر لاؤ یا کو سر اوہے جیڑے کو سر دا مالک محمد بننا ہے دن قیامت دے تے یا دنیا ویچ کو سر اے جیڑا مالک محمد رسول اللہ نو اللہ نے بنایا ہے اللہ کریم فرمان دے اننا اعطینا کل کوثر انمک خزانے دا مالک میں تینو بنایا ہے میرا محمد پاکا میں قانون بنایا ہے جڑا ادا ایک گھٹ بھر لئی سی سالم حوض کوثر دا مالک انو بنا دے سبحان اللہ یا اللہ جے تو میرے تے احسان کیتا ہے جے مینو کوثر دیتا ہے آن کھٹ خزانہ دیتا ہے اللہ فرماندا ہے وتے دا شکر ادا کر میرا پیغمبر کیویں کراں اللہ فرماندا ہے فصل لربک ونہر اپنی جان تے اپنا مال میرے سپرد جا کر انجے سمجھ میں قرآن علی نعمت دا میں شکر ادا کر دیتا ہے اللہ جے میں شکر ادا کراں انج کر کے جان وی میری تیرے واسطے ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ میں جے ساری جان تے اپنی عزت تے اپنا مال جے میں تیرے سپرد چا کراں التحیات للہ والصلوات للہ والطیبات للہ جے میں سارا تیرے نام تے چا کراں تے تو کے کرے سی اللہ فرماندا ہے ان شانیاں کا ابتر مت سونیا تیرے دشمن دے نال جنگ میں آپ کرے سا تیرا والی دنگا نہ ہون دے سا میرا محمد رسول اللہ ساری قرآن تے پائی اوڑنا قرآن بچھوڑنا قرآن وقت نمی گل ویکھو دسا ہاں آج مڈھو قرآن نال گزارنی سے نا کمال سنو ویکھو اللہ فرماندا ہے اے میرا پیغمبر بے منیادہ مولوی کوئی بگھار پیر کوئی گندا عبدل وگار مولوی متا کوئی کہنو پہ آکھے جو قرآن ودا اوکھا ہے سمجھ نہیں آندا آدھن اے اللہ تے اللہ دے رسول دے راز سندر فہمت اللہ اللہ تے اللہ دے رسول دے راز نے کہنو سمجھ نہیں آندا اس وقت دنیا بد عمل ہو ویسی تے بد کردار ختمہ اچتا پڑ دے راسن مو ڈھور مو خورا ونی ڈھور تتلو ٹپائیں دے راسن ٹوکرا تے رکھ کے تے اُتے مجھونا گندہ کر کے تے نوا کے پوتر تا دے وائیں دے راسن دھیانو داج تے جہید تا دین دے راسن ستھر تے بھگل دو تے کبران تے تا پڑ دے راسن مگر جڑے ویلے عمل دا نمبر
ਆਇਆ ਬੰਦੇ ਤੇ ਕੁੱਤੇ ਮੌਲਵੀ ਤੇ ਪੀਰ ਮਤਾ ਆਖੇ ਜਾ ਇਹ ਯਾਰ ਅੱਲਾ ਤੇ ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਦੇ ਰਾਹ ਦੇ ਨੇ ਕਹਿ ਨੂੰ ਸਮਝ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਤਾਂ ਮੈਂ ਉਹਦਾ ਜਵਾਬ ਦੇ ਛੋੜਾਂ ਮੇਰਾ ਪੈਗੰਬਰ ਵਾਲਾ ਕਦੀ ਅਸਰ ਨਲ ਕੁਰਾਨ ਜ਼ਿਕਰ ਫਹਲ ਮੈਂ ਮੁੱਦਾ ਕੇ ਮੈਨੂੰ ਖੁਦਾ ਪਾਕ ਹੋਣ ਦੀ ਕਸਮ ਹੀ ਮੇਰਾ ਮੁਹੰਮਦ ਪਾਕ ਮੈਨੂੰ ਅੱਲਾ ਹੋਣ ਦੀ ਕਸਮ ਹੀ ਮੈਂ ਜਿਤਨਾ ਜ਼ੋਰ ਲਾਇਆ ਪੂਰਾ ਜ਼ੋਰ ਲਾ ਕੇ ਕੁਰਾਨ ਨੂੰ ਸੌਖਾ ਬਣਾਇਆ ਤੇ ਬਣਾਇਆ ਜੱਟਾਂ ਵਾਸਤੇ ਮੌਲਵੀਆਂ ਵਾਸਤੇ ਨਹੀਂ ਅਸਾਂ ਮੌਲਵੀ ਸਾਨੂੰ ਮੌਲਵੀ ਸੁਣਦੇ ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਕੁਰਾਨ ਕੋਈ ਨਹੀਂ ਆਇਆ ਪੀਰਾਂ ਵਾਸਤੇ ਕੋਈ ਨਹੀਂ ਆਇਆ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦਾ ਇਹ ਤਾਂ ਆਪੇ ਜਾਣ ਬੁੱਝ ਕੇ ਬੇਈਮਾਨ ਤੇ ਹਰਾਮ ਖੋਰ ਬਣ ਸਨ ਨਾ ਇਹ ਤਾਂ ਤੂੰ ਫੈਲੀਏ ਨਾ ਅਸਲ ਕੁਰਾਨ ਮੈਂ ਭੇਜਿਆ ਕਹਿੰਦੇ ਵਾਸਤੇ ਬੋਲੋ ਮੈਨੂੰ ਇੱਕ ਬੰਦੇ ਆ ਕਿਹਾ ਕਿ ਤੈਨੂੰ ਕੁਰਾਨ ਕਿਵੇਂ ਸਮਝ ਆਉਂਦਾ ਕਿ ਮੈਂ ਮੌਲਵੀ ਨਹੀਂ ਕਹਿੰਦਾ ਹਾਂ ਜੱਟ ਤੇ ਅੱਲਾ ਦਾ ਤਰੱਠ ਹੋਇਆ ਜੱਟ ਤਾਂ ਕੁਰਾਨ ਸਮਝ ਆਇਆ ਮੌਲਵੀ ਨੂੰ ਕੁਰਾਨ ਕਦੇ ਸਮਝ ਆ ਸਕਦਾ ਹੀ ਨਹੀਂ ਕਿਉਂ ਮੌਲਵੀ ਹੁੰਦਾ ਤੇ ਪੀਰ ਹਰਾਮ ਖੋਰ ਜਾਣ ਬੁੱਝ ਕੇ ਖੁਦਾ ਦੇ ਦੀਨ ਨੂੰ ਕੁੱਤੇ ਆਣ ਪਟੇਂਦਾ ਹੈ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦਾ ਹੈ ਮੇਰੀ ਕਾਇਨਾਤ ਤਾਂ ਉਜੜ ਵਈ ਸੀ ਮਗਰ ਮੌਲਵੀ ਤੇ ਪੀਰ ਇੰਨਾ ਕਸੀਰਾ ਮਿਨ ਅਲ ਅਹਬਾਰ ਵਰ ਰੁਹਬਾਨ ਮੌਲਵੀ ਤੇ ਪੀਰ ਦੁਨੀਆਂ ਦਾ ਮਾਲ ਤਾਂ ਚੁਸਤ ਰਹਾ ਸਨ ਕੁਰਾਨ ਸਮਝ ਨਾ ਸੀ ਕੁਰਾਨ ਸਮਝ ਆ ਸੀ ਉਸ ਬੰਦੇ ਨੂੰ ਜਿਹੜਾ ਜਾਹਿਲ ਹੋ ਕੇ ਆਪਣਾ ਦਿਲ ਵਿਛਾ ਦੇਵੇ ਦਿਲ ਵਿਛਾਵਣਾ ਉਸ ਦਾ ਕੰਮ ਹੈ ਨੂਰ ਨਾਲ ਭਰ ਦੇਵਣਾ ਮੈਂ ਖੁਦਾ ਦਾ ਅੱਲਾ ਅੱਲਾ ਪਰ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਕੁਰਾਨ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਆਇਆ ਜੱਟਾਂ ਵਾਸਤੇ ਆਇਆ ਅੱਲਾ ਦਾ ਮੌਲਵੀਆਂ ਤੇ ਮੇਰਾ ਇਤਬਾਰ ਪਤਾ ਹੀ ਗਿਆ ਕਿਉਂ ਤੌਰਾਤ ਮੈਂ ਦਿੱਤੀ ਮੌਲਵੀਆਂ ਤੇ ਪੀਰਾਂ ਨੂੰ ਇੰਜੀਲ ਦਿੱਤੀ ਮੌਲਵੀਆਂ ਤੇ ਪੀਰਾਂ ਨੂੰ ਜ਼ਬੂਰ ਦਿੱਤਾ ਮੌਲਵੀਆਂ ਤੇ ਪੀਰਾਂ ਨੂੰ ਇੰਨਾ ਪੁੱਠੇ ਸਿੱਧੇ ਹੱਲ ਵਾਹ ਕੇ ਮੇਰੀਆਂ ਕਿਤਾਬਾਂ ਨੂੰ ਲੀਰਾਂ ਲੀਰਾਂ ਕਰ ਦਿੱਤਾ ਮੇਰਾ ਪਤੀ ਗਿਆ ਇਕਬਾਰ ਮੌਲਵੀਆਂ ਤੂੰ ਹੁਣ ਇੰਨਾ ਨਹਨੂੰ ਨਜ਼ਲ ਨਜ਼ਿਕਰ ਵਾ ਇੰਨਾ ਲਹੂ ਲਹਾਫਿਜ਼ੂਨ ਹੁਣ ਮੈਂ ਨਾ ਕਹਿ ਮੌਲਵੀ ਦੇ ਜ਼ਿੰਮੇ ਲੈਣਾ ਮੈਂ ਨਾ ਕਹਿ ਪੀਰ ਦੇ ਜ਼ਿੰਮੇ ਲੈਣਾ ਇਹ ਕੁਰਾਨ ਪਾਕ ਦੀ ਹਿਫਾਜ਼ਤ ਮੈਂ ਆਪ ਕਰਨੀ ਹੈ ਹੋਰ ਕਿਸੇ ਵਾਸਤੇ ਨਹੀਂ ਕਿਉਂ ਇਹ ਕੁਰਾਨ ਜਿਹੜਾ ਮੇਰਾ ਮੁਹੰਮਦ ਦਾ ਇਨਾਮ ਹੈ ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਦਾ ਨਾਜ਼ ਹੈ ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਨਮਾਜ਼ ਹੈ ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਦਾ ਮੇਰਾ ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਦਾ ਮਕਾਮ ਹੈ ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਸ਼ੌਕਤ ਹੈ ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਦਾ ਆਕਰ ਹੈ ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਘਮੰਡ ਹੈ ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਦਾ ਬੰਦ ਹੈ ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਨਜ਼ਮਤ ਹੈ ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਇੱਜ਼ਤ ਹੈ ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਦਾ ਤੁਰਾ ਹੈ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਦੀ ਲਾਜ ਰੱਖਣ ਵਾਸਤੇ ਕਿਸੇ ਮੌਲਵੀ ਤੇ ਪੀਰ ਦੇ ਜ਼ਿੰਮੇ ਨਹੀਂ ਲੈਂਦਾ ਮੈਂ ਕੁਰਾਨ ਦੀ ਹਿਫਾਜ਼ਤ ਕਰਨੀ ਹੈ ਤੇ ਆਪ ਕਰਨੀ ਹੈ ਜਿਵੇਂ ਮੁਹੰਮਦ ਦੇ ਵਾਲ ਦੀ ਸ਼ਿਕਾਇਤ ਕੋਈ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ ਮੇਰੇ ਕੁਰਾਨ ਮੁਕੱਦਸ ਦੀ ਬਖਤ ਦੀ ਵੀ ਸ਼ਿਕਾਇਤ ਕੋਈ ਕਰ ਸਕਦਾ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਚਲੋ ਅੱਜ ਸਾਰੀ ਨਿਫਾਵੜੀ ਨੇ ਕੁਰਾਨ ਨਾਲ ਭਾਵੇਂ ਘੰਟਾ ਲੱਗ ਪੈਂਦੇ ਭਾਵੇਂ ਤੀਕੇ ਦੀ ਨਮਾਜ਼ ਵਿੱਚ ਲੱਗੀ ਗਈ ਲੱਗੀ ਨਹੀਂ ਸੀ ਮੇਰੇ ਬੱਚੇ ਮੈਂ ਰੋਸੋ ਤੁਸਾਂ ਮੈਂ ਕੁਝ ਰੋਕਣਾ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਸਮਝੋ ਕਰ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਕਰਕੇ ਆਖਿਆ ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਾਨ ਅਦਾ ਹੁਦਲ ਲਿਨਾਸ ਇਹ ਮੇਰਾ ਕੁਰਾਨ ਆ ਖਾਸ ਆਦਮੀ ਵਾਸਤੇ ਨਹੀਂ ਕਹਿੰਦੇ ਵਾਸਤੇ ਇਹ ਆਮਾ ਵਾਸਤੇ ਹੁਦਲ ਲਿਲ ਮੁਤਤਕੀਨ ਉਹਨਾਂ ਬੰਦੇ ਵਾਸਤੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਦਿਲ ਚ ਖੁਦਾ ਦਾ ਡਰ ਆ ਗਿਆ ਹੈ ਭਾਵੇਂ ਜਾਹਲੀ ਕਿਉਂ ਨਾ ਹੋਵੇ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦਾ ਕੁਰਾਨ ਉਹਨਾਂ ਨੂੰ ਫਾਇਦਾ ਦੇਣਾ ਹੈ ਇਲਮ ਵਾਲੇ ਬੰਦੇ ਤੇ ਤੂੰ ਫੈਲੀ ਇੰਜ ਤੈਨੂੰ ਫਾਇਦਾ ਹੋ ਜਾਵੇ ਤਾਂ ਹੋ ਜਾਵੇ ਨਹੀਂ ਤਾਂ ਹਮੇਸ਼ਾ ਕੁਰਾਨ ਪਾਕ ਦਾ ਮਕਾਮ ਆਸੀ ਤੇ ਜੱਟਾਂ ਵਾਸਤੇ ਆਮ ਤੂੰ ਮਾਯੂਸ ਹੋਏ ਵਾ ਜੱਟ ਬੰਦਾ ਵੇਖ ਲੈ ਕੁਰਾਨ ਆਇਆ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਤੇ ਤੂੰ ਤਰੱਠਾ ਵਧਾ ਕੁਰਾਨ ਤੂੰ ਮੌਲਵੀ ਦੀ ਤਾਂ ਈਦ ਬਣ ਗਈ ਤੇ ਮੌਲਵੀ ਤੇ ਪੀਰ ਦੀ ਉਹ ਤਾਂ ਹਾਂ ਸ਼ਾਦੀ ਵਾਲਾ ਤਵੀਜ਼ ਲਈ ਸੀ ਪੰਜ ਸੌ ਰੁਪਏ ਦੇ ਚਾ ਤੇਰੀ ਸ਼ਾਦੀ ਆਪੇ ਠੀਕ ਹੋਈ ਸੀ ਤੇ ਫੋਲੀ ਕੈਸਾ ਬੈਠਾ ਹੈ ਅੱਲਾ ਕਿਹਾ ਤਾ ਅਕਲ ਵਾਲ ਕੁਰਾਨ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹ ਕੇ ਦੱਸ ਇਹ ਬੇਈਮਾਨ ਲੱਖ
کے تیری جان کٹنا پیا ایمان بھی نہ تیرا ایمان رہا نہ سلامت رہے گا کہ نہیں تو پھٹنا کرا مان کی جی پیر جی حسین احمد شاہ سارا ساتھی ہوا تو جی میں بیٹھا ہوں تویز لکھو یہ نام ہلے تو میں کہ لکھ دیں اکھے بڑے کنجا ہے گل نہیں ایک کٹتا پوڑ کے تو لکھ دیا ایک سا نال پانچ پانچ کٹتے اللہ ہو جاتا ایک قرآن تیرے واسطے آیا اللہ تھا جی میرے دروازے تے کوئی آوے تے خالی نہیں ولدا ان جیڑا بندہ قرآن درایا میں کدے خالی جھولی لے کے انہوں وجہ نہیں دینا جھولیاں بھر کے حق سی جڑا اللہ دے قرآن والے پاسے آیا تے جیڑا بندہ تینوں آکھے نا کہ قرآن میاں اللہ تے اللہ دے رسول دی گل لے تے بندے نو سمجھ او کون ہے بولو چاچے ہی لگتا ہی رہے بولے دے کیوں اللہ قسم چا کیا دا والا قد یسر نل قرآن او بینو خدا پاک دی قسم ہی رہے با پورا زور لا کے قرآن سوکھا بنا جا اللہ دے زور ساسا جاننے خدا دا نے اللہ کے دے زور لا کے قرآن میں سوکھا بنا تے جڑا بندہ کے قرآن اوکھا ہے کافر کے نہیں بولو ہے کافر کے نہیں تے وقت اللہ نال آتا ہے حال میں مدکر جیڑا جٹ بندہ تے جیڑا جاہل آدمی نصیحت حاصل کرنا چاہتا ہے میں اس وقت قرآن نو سوکھا بنایا ہے تے جیڑا ملہ تے پیرا کے اتنے علم ہوون تے تاں قرآن سمجھ آتا ہے اللہ پاک دی بات تا ممکن ہے کہ نہیں ممکن بولو تے جیڑا اللہ دی گل دا منکر ہوئے کون اس اے بڑھنا تو نہیں بلے دا پیا تو کون ہے قرآن ہر نو سمجھ آندا ہے بشرط ہے کہ بندہ اپنا دل وچھا دے وے اللہ دا میں تیرے دل دے دور دور کرن واسطے تیرا سینہ کھولن واسطے قرآن پاک نو بیان کیتا ہے تے میری قسم تے اعتبار کر ون سارے جہان دے مولوی تے پیر آکھن تے کوڑ برس نہیں سارے بگھیلے کوڑے اسری میں اللہ سچ پیانا میرا محمد ہی سچ پیاد ہے کہ جتنا سوکھا قرآن ہے یہو جی کتاب کوئی سوکھی کا نہیں کائنا سب تو زیادہ اگر آسان ترین زبان ہے تو اللہ فرماتا ہے میری بولی سوکھی نہیں اور ہر بولیاں اوکھی اندازہ لگا مادری بولی جڑی بندے دی ہے ماں پیو دی بولی او بولے دیا بندہ اڑتا بولو او بولو او اڑتا نہیں اڑتا اللہ فرماتا ہے او تیری مادری بولی ہے اے تیری فطرتی بولی ہے اے تیری پیدا ہے تیری ماں ہی نہ جمی تیرا پیو جنہ ہی جمینا جڑے لے میں تیری فطرت اندر ٹھوکیا ہے کلہ اپنی بولی اللہ ایسا تے اپنے ماں پو دی بولی بولی دیا واتی تو ہر ویسے مگر میری بولی بولی دیا تو کدائی عرصے ہی نہیں آفا مر شرح اللہ صدرہ علیہ السلام میں جلے بندے دا سینہ بند ویتے کھول دینا قرآن پاک جو موں گھتنا تیرا کام میں یہ ساری کائنات تو وڈا کھلا سینہ تیرا نبرا واتا محمد دا خدا ہے تینو کہیں آکھے جو قرآن اوکھا ہے شیطان آکھا ہی قرآن اوکھا ہے مولوی نو پتا ہے جو میں آکھا قرآن سوکھا تو میرے موہی تو کی کہنے سکتے تو ہر کہنے وکھی مل میں اسے نہ کہنے آؤ قرآن پڑھائیں اللہ پاک آدھا صرف ہے پر قرآن تو نظر کار جو تینو نہیں آتا اندازہ لگا ایک بندہ بالکل جٹ کون ہے قرآن کھول کے انہیں ہاتھ بیٹھا پھرے دا اللہ فرما دا میں دا ویدہ کھنا وچو دی دلیوں نے محبہ پہ میں نے اپنے تکت پستی کسا میں ہاتھ پھیرن والے بندے دے جے تری سینہ میں کھول نہ دے ساتھ محمد دا خدا اینا پر ایک واری دلی چھ محبت رکھ دا صحیح نہ قرآن پاک دی وقت اللہ کریم فرما دے قرآن پاک دے ہوں دے ہاں جیڑا بندہ دنیا کتاب بندر ونیے اے وڈے تو وڈا کافر
قرآن پاک نو جڑا اوکھا کھیتے آکھے سمجھ نہیں آندہ او بھی کافرے تے جڑا سوکھے قرآن دے ہو دیا دنیا دیا کتاباں بھی چوہی دائے تمہن تلاش کریں دائے کوئی تبلیغی نصاب بھی چوپیا کریں دائے کوئی بزرگہ دیا کتاباں وہ لوپیا کریں دائے کوئی میاں کاول کٹورے کو لوپیا کریں دائے تاکہ تورات کو لو بن کے ہدایت حاصل کرے انجیل کو لو کرے زبور کو لو کرے صحیفے کو لو کرے کراسیاں کو لو کرے خطوط کو لو کرے حکامت نامیا کو لو کرے مبارک نامیا کو لو کرے قرآن پاک دے ہوں دیوں کوئی بندہ موسیٰ علیہ السلام کو لو بھی ہدایت بن کے حاصل کرن دا ارادہ چ کرے ایتھے نال دا کافر چودہ طبقہ چ کوئی نہیں کیوں اللہ فرماندا ہے قرآن پاک دے تینوں اپنے کائنات دے دنیا دے اندر مایوس چا کرے مت بے شک قرآن چھوڑ دے منہ کتنا تیرا کم نہیں تے قرآن پاک دا تیری جھولی پھڑ دے منا اے میں اللہ دا کم سبحان اللہ ہاں جے تینوں قرآن آکھے گا میرے کول کائش ہے نہیں ون حدیث دے ون امام دی فقہ دے ون بزرگاں دی کتاباں دے اتھو تے دین لپسی وات وان لکھا پر آج میں ثابت تا کر دے اللہ فرماندہ ہے کہ میرے قرآن پاک کو تو پچھے ہوئے تے قرآن تے نو گلے چکائے دوے دروازے تے تاں تا تو ون سکنا ہے جے قرآن تبیان اللہ کل شین ذرہ ذرہ کائنات دا تیرے دین دا قرآن اگر بیان کر دے تے دوے پاسے ونجن دی گنجائش تے نو کری وہ کیوں ون سکنا ہے تینو قرآن کہیش کہڑی شہ نہیں دسے گا دس نہ کہڑا مسئلہ جڑا تینو خدا نے دسیا جی قرآن پاک آکھے اقیم الصلاۃ نماز قائم کر آت الزکات زکات دے آکھیا کہ نہیں آکھیا قرآن کہ تینو قرآن آپ آتا پیا نماز کیویں قائم کرنی ہے ون میرے رسول کو پہنچ ون کہنے کو پوچھ زکات دینی ون میرے رسول تو پوچھ کیویں زکات دینی جے قرآن تینو آپ گھلے چکی رہے تبھی شک لگا ون جے قرآن پاک تینو آپ کھول کے مسئلہ دسے جے وطنی کی رہی خیر دے پاسے گئے تو تیرے نال دا خافر جہان اچ کوئی قرآن پاک تینو کوئی نہیں حیا دا مسئلہ دسے بول کوئی نہیں دسے اے کوئی نہیں قرآن پاک آکھیا کہ میرے محمد دیاں دیاں میرے محمد دیاں بیویاں پردہ کر کے باہر نکلو بغیر پردے دے نکلیا تے سن نبی دے گھر رہن دے قابل ہی نہیں کوئی نہیں آکھیا قرآن ہاں تو یا آکھا منے تیری جو انج ودی ہے جی کھوتی نو دنتی چڑی ودی ہوندی ہے جیڑی بے حیائی آنکھ نال پھیل دیو تا آنر داندار کٹ کٹ کے بکرے آر ویدھی ودی ہے لکائی کے شبدی کئی سمجھ آتی تھی کہ کوئی نہیں سمجھ جو میں کول مارا تھا اٹھی کے اعلان چکر آیا قرآن پاک سے کوئی نہیں آکھیا کل المومنات یغضضن من ابصارہن میرا پیغمبر مومنہ دیا عورتوں نو اپنی بیویاں نو اپنی تھیاں بھینا نو مومنہ دیا تھیاں بھینا تے عورتوں نو آکھ دہلے چلن یغزوزن من نبسار این کہ کریں اپنے اکھیں تلے گھوٹ کے رکھیں اتا اٹھاویں نہیں پے ودی این کر کے ودی اے مومن دی تھی ہے یا کافر دی تھی وہ کہا دلے تو بے غیرت دی تھی ہے یا مسلمان دی تھی ہے جیڑی اکھ نال ساری شرارتاں ہوندیاں پئیاں آہا ہا ہا مسلمان تا پوچھ رہا محمد کو دیر دی خیر صلی ہے یا رسول اللہ دیر کو نہیں پردہ کرے دیر جان دے ہو اللہ دا رسول ادا ال ہم وہ موت اصل تا موت وہ دیر ہے اصل موت کیڑا ہے محمد دی گالی تو نہیں مننی محمد دی قرآن دی گالی نہیں مننی تو مسلمان ہے کتے تینوں جڑا مسلمان آکھے او بھی کافر قرآن پاک آیا تیری عزت دا ضامن بن کے قرآن پاک آیا تیری شوکت دا ضامن بن کے
قرآن پاک آیا ہے تیرے پردے دا ضامن بن کے، قرآن پاک آیا ہے تیری عزت دا ضامن بن کے۔ یہ قرآن مقدس دی بات نو یہ ملہ تے پیر نہیں بنیا تے تو کتھے بنیا؟ حالانکہ قرآن تو تیرے واسطے آیا، مولوی تے پیر واسطے تھا، تو قرآن پہ آیا اسے جت واسطے۔ میں تے فخر حاصل لوگ دھیان اردو بلوچ اردو مولوی اکو لکھے نہیں بنے۔ میں کہ بالکل ٹھیک ہے، یہ ٹھیک ہے کہ بلوچ مولوی نہیں بن سکتا، وہ بلوچ جٹ کا بن سکتا ہے۔ بولو کہ اللہ کا میں قرآن ہے جٹا واسطے بھیجا، واسطے نہ قوم واسطے نہیں بھیجا، کہ خان واسطے۔ مولوی جی منے تو دی مرضی، نہ منے تو دی مرضی، مگر اللہ دا میں تو قرآن جدن بھیجیا پہلے دیارے اپنے محمد رو دے کے مونو آکیا ہدل للعالمین، ہدل للناس، ہدل للمتقین۔ جڑے بندے دے دل چ اللہ دا ڈر آ گیا، میرا محمد قرآن دے سینے چ ور۔ تو قرآن پاک دی لج رکھے ہاں جاٹا، مولوی اتنے اعتراض بھائی کرے نا جو مولوی بھی ہے ایج کرے دن تیج کرے دن۔ اللہ فرماتا بے ایمان ہے تو ایج کرے نا، ایج کرے نا، ایج کرے نا۔ میں آندا ہی قرآن تیرے واسطے دن قیامت دے پوچھ سات، میں پہلے تیرے کولو پوچھنا ہے مولوی دا تے اعتبار پہلے ہی پٹے ہوئے۔ او وی تے کہہ دی جائی ہے جڑی ٹر دی زمین تے آندی ہے، کیا دی زمین تے ٹر دی آندی؟ اللہ تو قرآن بنے دا، اللہ دا میں دے قدمہ دا قرآن بنے سا، یہ دی ٹور دا قرآن بنے سا، کہ قرآن دا خزانہ بنا کے محمد پاک دے وجود تے نازل کر دے سا۔ تیری میری دھی بہن جلے ٹور دی آندی ہو لے، شیطان کیا دا واہ میری بچری ٹھیک تے چل دی، انہیں طرح پیچھا ہی ہلا کے ٹور، انہیں باہی مار کے ٹور، جان جرا اپنی ہلا کے ٹور، تاکہ تیرے ویکھن نال لوگا دا ایمان اونچا ہوے، تو اونج دے ایمان دی ٹھی چلدی پئی ہے، تیرے ویکھن نال اونج دے ایمان ہوے۔ میں جینا حالی میں مردہ ہی نہیں انشاءاللہ، جڑے جڑے موت آمنی ہے مور میرے گال گلہ کرے سی بچڑی ہوئی نہیں تینی آ سکتی ہے انشاءاللہ، جین دے رسو ہو توڑی جے توڑی تیرا حال شرک اللہ ہو گیا ہو توڑی، میں بلوچ ملتا کوئی نہیں ہو تینوں دے سیدہ پھر تے برنا تے ہر حال ہے نا انشاءاللہ برنا تے ہے، مگر ایجنی سے موت کو لو پچھا دے کے کئی دفعہ برزخ دی قد پہلی ویخ کے میں وقت ہٹ کے آ گیا، مولویاں دے دے گا چڑی ہو یا وچے رہ گئے۔ توجہ کر، وہ قرآن جٹا تیرے واسطے آیا ہے، خدا دی قسم ہی تیرے واسطے آیا ہے، تو قدر کر قرآن دی، انتظار نہ کر مولوی دی۔ کہ متا حسین میں تا جی پھوڑے مرے نا جٹا جاہلا، میں نو کچھے آدھا ہے اللہ آدھا ہے میں کون بارے ہیں، تو جاہل ہو کے دنیا دی انگریزیاں پڑھنا ہے، کتاباں پڑھنا ہے، فیساں بھرنا ہے، قرآن پاک کے منہ گھتنا تیرا کام ہے، جی تینوں حافظ نہ بنا دیوا، عالم نہ بنا دیوا قرآن دا نہ بنا، تو تیرے جی سینہ کھول دے سا انہیں جی میں اپنے محمد دا سینہ کھول دے۔ قرآن ایمان نال دس تیرا کدے نقصان کیتا ہے؟ مولوی نقصان کریں دا کہ نہیں؟ فیس لیں دا ہے؟ بول بول ایمان نال، کھانا چنگا لیں دا ہے؟ جی جی کوڑا پانی پیوا تو دئی واری آ گھر میں وری آ، میرا پوتر نہیں جی ٹپ بن جاتا خدمت کر۔ قرآن تیرے کو غلیف بھی نہیں منگتا، قرآن آتا ان غلیف تو ننگا کر کے ایک دن سینے نال لاونا تیرا کام نے، تیرے سینے نو کھول کے نور نال بھر دے بنا، میں اللہ کا قرآن تیرا نقصان کرے گا؟ بول، پیر نو دو دیارے گھر ٹکا چا بول، ویکھ لے تیرے گھر دا حال کی ہوندا ہے۔ میں چٹی کاواں اپنے پیر نو اپنے گھر چ 15 دیہاڑے ایک دے دو بن سن کے نہ بن سن، 1500 سال ہو گیا قرآن تو پر چھتی تے رو کے چپ کر کے گزارا کرے سی، تیرا نقصان نہیں ہوا سی، کیوں قرآن کو روس لیا تو، کیوں ملہ تے اعتبار کرے نا؟
ایک باری آکھنا یا اللہ میں تیرے قرآن مقدس نال تعلق رکھنا، اللہ فرماندا ہے مینوں فرشتہ بھیج کے بندے دی شکل وچ بھیجنا پیا تائی بھیج دسا، جے کر کے بلوچ دی شکل وچ سعید نو بھیجنا پیا تائی بھیج دسا، عبداللہ دی شکل وچ بھیجنا پیا بھیج دسا، عبید اللہ دی شکل وچ بھیجنا پیا بھیج دسا، توڑے جن بھیج سا میں بندے دی شکل وچ تینوں قرآن ضرور سمجھا دے سا۔ تو ایک واری خدا نال وعدہ تے کر، مولوی تقریر پہ کریں دا ہوگی اٹھے کھڑا ہوگا اس وقت بندے دا پوتر بن، یہ واد کرنے ہی تا قرآن چکر، میں حکایت سننے واسطے تے کول کٹورے تے واقعہ سننے واسطے نہیں آیا، میں آیا اللہ دے نال گلا کرن واسطے، اللہ دے نال گل قرآن ہی کرا سکدا ہور کئی کتاب نہیں کرا سکدا۔ سرحد چ گیا ایسا پیچھے انہیں گل سنائیے، مولوی تقریر پچھلے سال کی گل ہے، مولوی تقریر کر رہے ہیں پونا گھنٹہ جڑے ویلے اس تقریر کر لیے ایک بڈھا کھڑا ہو گیا، اس نے کہا مولوی صاحب تو نے آدھ گھنٹہ پون گھنٹہ مغز خوری کی ہے قرآن نہیں پڑھا، اب بکواس بند کر دے یا قرآن سنا یا تقریر ختم کر دے۔ جتھے آئی مولوی سائیں سومن بکمن اویو سا حملہ رانا سیا، حسین چپ کر گیا، ایک بندت غیرت اگر پیدا ہو جاوے تے غیرت قرآن دی ہوئے، مولوی بیان کر رہے ہیں اس نو کھڑا ہو کے آنکھ دے وے قرآن پاک مک گیا جے تا دو یہی کہتا تے کول کٹورے دے رہا جائیں، فلانے بزرگ ہی آکھیا فلانے امام ہی آکھیا فلانے بزرگ اپنے بزرگاں نو گھت پٹھی دے اندر، پہلے سارا دا بزرگ جڑا قرآن پاک ہے ایدی گل کرنا تیرا کام ہے تے جس دا سینہ کھول کے قرآن نال بھر دے بنا اللہ دا کام۔ اللہ کریم فرمانے انزلنا الیک الکتاب بالحق مصدقا لما بین یدیہ من الکتاب ومہیمنا علیہ، ساری دنیا دیا کتاباں تے کنٹرول کرن والا کون ہے؟ اچھا بس بولو المیزان، کھرے کھوٹے سودے نو تولن والا کون ہے تے کھرے تے کھوٹے دی پہچان کرن والا کون ہے؟ ساریاں کتاباں تے کنٹرول کرن والا کون ہے؟ حدیثاں تے کنٹرول کرن والا کون ہے؟ امامت تے کنٹرول کرن والا کون ہے؟ محمد تے کنٹرول کرن والا کون ہے؟ اللہ اللہ، مہیمن مہیمنا دن کنٹرول کر، اللہ دا میں بھی مہیمنا، میرا قرآن مہیمن، المؤمن المہیمن العزیز الجبار المتکبر، اللہ دا جی میں کائنات تے کنٹرول کرے نا، یہ ساری دنیا دی باتاں تے کتاباں تے کنٹرول کون کرے گا؟ قرآن پاک کرے۔ ایک بندہ جی تو سنیا تھا کھلا کالا کالا رسول آخ کالا کالا انہوں کیا رسول دا آکھیا سر اکھی تے، مگر یہ تو پیش کر دیو اللہ دا رسول آکھیا ہے کہ کوئی نہیں سمجھا، ایک کہتا ہے کالا کالا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فلانے امام انجا کیا فلانے پیر انجا کیا فلانے بزرگ انہوں کیا آکھیا، واقعی ہے نا پیر آکھیا تھا اسے رکھی تھے، امام آکھیا تھا اسے رکھی تھے، اللہ دے رسول آکھیا تھا اسے رکھی تھے، پر پہلے ثابت کرنا اس کنٹرول دوتے، کنٹرول کرنے لی کتاب تصدیق کرے چاہ جو واقعی اللہ دے رسول انجا کیا ہے اللہ دے امام انجا کیا تامنے سا، یہ قرآن کنٹرول کرنے والا اگر تصدیق نہ کرے تو گھر رکھا اپنی ساری کتاب نو میں قرآن نو نہیں چھوڑ سکتا۔ آکسے کے ناکسے بولو میرا بچرا جڑے جڑے تو انج آخیا تھا مولوی بندے کا پتر بن کے کسی گل کرے سی ان آخی نو اٹھ کے نہ کرے سی گل تڑے ولہ کھت سی اللہ اللہ قرآن نال جٹا محبت لگا تا تو انسان دے دائرے چاسے ورنہ انسان دے دائرے کوئی
قرآن تو چھڑی محبت ہی بندے نو انسانیت دا تاج گوا کے رکھ دے دی. میں گیا برنالے آزاد کشمیر تقریر کریں, جنگل ہائی بالکل اللہ جاند ہے جنگل گیا, مگر جدے ویکھا سواری سواری ٹرالیاں ٹریکٹر گڈیاں وغیرہ وغیرہ کاراں تے آ کوچاں 9-10 ہزار دا اجتماع کٹھا ہویا. یہی تمہیں دس چھوڑا جی اتنا اجتماع جنگل چ کیوں ہویا؟ تقریر کراون والے دا نام ہے غلام نبی شاہ, سید غلام نبی. وہ سارا اعلان کر دیتا جو شاہ صاحب اوری آندے پین, سید صاحب آندا پین, تے سید آندا سردار آندا پین, ہم میں بلوچ. اس پین سار دی ساری توڑی مار دیتی, اس آکے سید صاحب آندا پین تے سید آندا سردار ہیں, لوگ اندے سید دی سین دیتے مردن. تو تکٹھے اتنے ہوئے بے تحاشا لوگ 8-9 ہزار دا مجمع, رات دا ٹائم ہوئے, تقریر شروع کیتی میں 45 منٹ خطبہ پڑھا. خطبہ پڑھ کے اے میں انجھے شروع کرن لگا گل اللہ دے نا کولو تا جو کڑی ڈٹھی شارک شارک دا کنا ہو سی. انجھے 5-7 کڑیاں ڈٹھیاں, بدل سارا جڑ گیا. اللہ دی ذات دی قسم انہیں ایک بندہ اٹھیا بڑھڑا گیا درمیان, اسا کیا او خدایا, سن دے بیٹھے, او خدایا ہمیں 9 سال کا روڑا منجور ہے, ہمیں قرآن سننے دے. لفظ قرآن دے انہوں سدھا نہ آیا کہ قرآن سننے دے. 9 سال ہو گئے ان بارش دا قطرہ اتھے نہیں ڈٹھا, یا اللہ ہمیں 9 سال کا روڑا منجور ہے, ہمیں قرآن سننے دے. اللہ دی قسم کرتے پیانا یا اس گل کیتی ہے معلوم ہوتا بدل نو چیر کے اللہ نے ہٹا دیتا ہے. قرآن دی محبت نے کڑیاں ہی ختم کر دیتی, بدل ہی ختم کر دیتا. 2.5 گھنٹے میں تقریر کیتی, ایک کڑی نہ دکھی. یا تقریر کر کے آخر دعویٰ نامہ کیتا ہے خدا دی ذات واحد شاہدی نے معلوم ہوتا بدل شدل کوئی نہیں تھی, یہ رکی بارش دو اللہ لہائیے. یہ لے کمرے چ گیا تو گوڑیاں گوڑیاں توڑی پانی جھاگ کے کمرے چ گیا. قرآن دا حیا جلے اللہ پاک کرے دا ہے, جٹ جیا بندہ جنو قرآن دا لفظ سدھا نہیں آندا, چھڑا قرآن دی محبت آتا ہے. یا اللہ ہمیں 9 سال کا روڑا منجور ہے, ہمیں آج قرآن سننے دے. آج یہ سید قرآن سنانے کے لیے آیا ہے, ہمیں قرآن سننے دے. اسے قرآن دی برکت نال اللہ پاک نے 3 گھنٹے میرے قرآن بیان کروا دیا. نعرہ تکبیر, وہ قرآن تیرے واسطے آیا, او خدا دی قسم جاہلا گھبرا نہیں, اللہ نے قرآن نازل ہی تیرے واسطے کیتا ہے کہ محمد آیا ہی نہ جٹا تے جاہلا نو بندہ بناویں, جڑے اگے پھٹے ہوئے ہاں انہاں نو بندہ بناویں نہیں آیا. مولوی تے پیر جڑے پھٹے ہوئے ہاں تو پیغمبر نال مقابلہ کر دے رہے, اگر پیغمبر آیا تے انہاں جٹا تے جاہلا نو انسان بناون واسطے آیا. یاد رکھے گل اے, ہن میں گلی ہن مردا پیا ہے کون. پہلی گل کیڑی آئی؟ پہلی گل یہ آئی جیڑا آکھے قرآن سمجھ نہیں آتا وہ کون ہے؟ شابت بولو, سارے اپنے اپنے پیو دے سارے بولو, وہ کون ہے؟ وہ کون ہے؟ کوئی مولوی آکھے پیر آکھے قرآن سمجھ نہیں آتا, اللہ تعالی دے رسول دے راہ دے نو کون ہے؟ کیوں کہ اللہ پاک قرآن چاہتا مینو خدا پاک قرآن دی قسم نے میں قرآن نو سوکھا بنا. ٹھیک گل. دوئی گل, قرآن پاک دے ہوندیاں جیڑا فیصلہ قرآن کر دے وے, جیڑا فیصلہ قرآن کر دے وے, قرآن دے فیصلے ہوندیاں بندہ ہور کتاب تے ہور فیصلے دے ونجے تو کون؟ شابس بولو. آ مجمع لگا ہوا ہے, حضرت عمر ودا باہر انہیں آندہ پہ آتے اتفاقی ویکھتے ایک ورکہ ڈھٹھا پہ آجے پڑھے, اس کا تورات دا ورکہ ہے. کی دا ورکہ ہے؟ تورات. کیڑی کتاب؟
جیڑی اللہ نے عرش تو نازل کیتی ہے موسیٰ علیہ السلام تے، اس کتاب تورات دا ورکا لگ پیا کینو؟ شابش بولو حضرت عمر نو، بولو جیڑی حضرت عمر دے ناں تے سڑ دیو ہن نہ لاو چا کینو لگ پیا؟ شابش، کینو لگا؟ حضرت عمر تا دھک کی چاہتے آکھا سبحان اللہ تورات دور کا لب پہ آئے، توراتو کتاب جڑی موسیٰ علیہ السلام تے نازل تھئی ہے تے محمد پاک تورات دیکھی کائی نہیں، موسیٰ علیہ السلام دی تورات کتاب دیکھی نہیں پڑھی نہیں، اج میرے ہتھے ایک ورکا لگ گیا تورات دا، آہا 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 میں بھج کے وینا تے پرساں محمد پاک خوش ہو ویسی جو میرے بھرا موسیٰ علیہ السلام دی تورات کھلا پڑھتا ہے، انجھے آیا مجمع لگا ہویا ہے نہ آؤ دیکھیا نہ تاؤ دیکھیا، انجھے ست پٹا کے آکے شروع کر دیتا پڑھنا، فر فر پڑھتا پہ ہے پڑھتا پہ ہے پڑھتا پہ ہے کئی آیات پڑھ چھوڑیاں تورات دیاں، کئی آیات پڑھیاں چھ سات آیات تو ڈھیر پڑھ گیا تاں جو ابو بکر صدیق نے ماری تھپ تے آکھیا ساکے لت کا امو کا یا عمر او تینو ماں گلیا چ ودی روے عمر شالا کدا ہی نہ ہو، ساکے لت کا امو کا یا عمر اما ترا الہ وجہ رسول اللہ یتغیر، او اللہ دا بانا تو کتاب پڑھن تے لگا کھلائے تورات نو کیا نہیں ویکھیا محمد کریم دا چہرہ غصے تو ویکھ لائے کیویں تبدیل پہ آوندا ہے، توجہ ہے تے ایک گل وچالے علی سنی ونجو محمد رسول اللہ نو جڑے ویلے بھوک زیادہ لگے آ یا محمد رسول اللہ نو غم زیادہ لگے آ یا محمد رسول اللہ نو جڑے ویلے غصہ زیادہ لگے آ تے چہرے دے تے چار حصے زیادہ سونا پتے حسن آ ویندا، صحابی آدر اج معلوم ہوندا اس ویلے کانر رمان کندار دا انار او دا جوس کٹ کے کہے محمد دے چہرے تے چم لے آئے ایڈا سونا ہو ایندا چہرہ، صدیق اکبر جل وکھا جو اگے نالو زیادہ سونا پیا چہرہ ہوندا ہے محمد رسول اللہ دا، معلوم ہو گیا جو غصہ آ گیا اللہ دے تینو مینوں غصہ آوے تا منہ چبا ہوندا ہے، بھوک لگے تا بوتھی ڈنگی ہوندی ہے، غم آوے تا بندیاں والا ہولیا نہیں راندا، محمد دے چہرے اگے نالو چار حصے زیادہ سونا ہوندا، جڑے ویلے صدیق اکبر نے گل آکھی اما ترا الہ وجہ رسول اللہ یتغیر، او تینو مارو ویشالا ایک پیا کریندا ہے محمد رسول اللہ دا چہرہ غصے کولو ویکھ لے کیویں پیا وٹیندا ہے، تاں جو حضرت عمر دی اتفاقی نظر پے گئی محمد رسول اللہ دے، اگے تا ڈڑا ہویا ہے پڑھن دے اُتے، لگا ہویا ہے پڑھن دے اُتے، مست پڑھن دے اُتے، جلے اچانک نبی کریم دے چہرے وال ویکھیا ہے ورکا تورات دا ڈھائے پیا تے آپ وی گوڈیا دے بھار دھڑم وانے ڈٹھا زمین تے، تے اتھے اترا کیا دا رضیت باللہ ربا وباللسلام دینا وبمحمد نبیا وبقرآن اماما، اوے اساں اللہ دے اُتے راضی آئے ہکو اللہ ہی سانو کافی، محمد دی نبوت سانو کافی، دین اسلام سانو کافی، تے ساڈا امام قرآن کافی، کئی سمجھ آ دی پئی نے، وَبِ قُرْآنِن کِتَابًا وَإِمَامًا
محمد ساڈا نبی کافی ہے، دین اسلام کافی ہے، اللہ مشکل کشا کافی ہے، تے اے قرآن ساڈا پیشوا تے امام کافی ہے۔ ایو رٹا لیندا رہیا ہے حضرت عمر، ایو رٹا لیندا رہیا ہے، تے اُدو نبی کریم دری وے تھا رہیا ہے، حتیٰ کہ نبی کریم دا چہرہ اپنے مزاج تے آ گیا ہے۔ جلے ایا رٹا لائی کھلوتا اللہ دا پاک پیغمبر تھوڑا جیا مسکرا پے تاکہ اُدا ڈر دل چوں لہ ونے تے غم ختم تھی ونے۔ اللہ دا پیغمبر پیادا ہے او گل ٹھیک ہے، چلو گل ہو گئی ہے، ہن اساں وی خوش ہو گیا ہے عمر، مگر ایک گل موقع تے آ گئی ہے، او سن لو سارے دے سارے۔ سبحان اللہ، کیڑی؟ اللہ دے رسول پیادا لو بادا اللہ کو موسیٰ وطبا تمو وطرک تمونی لزلل تم ان الہدا لوگو سن لو یہ تسا تا تورات دی گل پہ کریں دے ہو، تو تا تورات پردا پہ ہے تے خوش ہویا کھنا ہے، تورات تا اپنی جگہ تے رہ گئی، اگو ٹیپ پہ ہی ہے انہاں نو ٹیپ دے خیال ہوندا بھائی پھر نہیں کرتے، یہ آدھر ساڈی ٹیپ وچ وڑ وجے کائی نہ کائی شاہ، اے بھی شک بھاوے آ حال لگتی رکھے کوئی رب بھائی پھر بھی رکھو گڑا پبھی جو ہے بچے جنہ بھی اکھی نو تو ویکھو وہ اللہ ہر کہہ سجا کھا کرے نے، توجہ کر ادھر ویکھو کہ منہ کتنے بیٹھا ہے، کان لائی بیٹھا ہے، جزاک اللہ شاباش، ٹھیک ہے بشا کٹ کر با تورات بھی گل کرے نا اتھے جے اچھا چیت موسیٰ آونے، کون آونے؟ موسیٰ علیہ السلام کلیم اللہ پیغمبر اللہ دا آونے، کہ تساں جڑے بیٹھے ہو تہاڈا منہ اُدائی ہو ونے جدے موسیٰ اچانک آونے، تے میں محمد کولوں نظراں تہاڈیاں چک ونے، اللہ دا پیغمبر دل زلل تمن لودا، خدا دی قسم قیامت وت ہدایت دی پٹڑی تے تساں نہیں آ سکدے، ایتھے تے موسیٰ دا حال ہے، محمد دے ہوندے ہو موسیٰ دے ویکھن دی اجازت نہیں، تے قرآن دے ہوندے ہو کہ تورات دے ویکھن دی اجازت نہیں، محمد پاک جے ہوے تا موسیٰ آونے، او وی موسیٰ وی محمد دے پیچھے کھلو ونے، انے قرآن دے ہوندے ہو تورات انجیل آونے، او وی قرآن دے پیچھے ہی کھلو سی قرآن دے سامنے نہیں آ سکدی، او کیڈا بے درد کافر او ملا، قرآن پاک دے ہوندے ہو بزرگاں دیاں کتاباں پیش کردا ہے، قرآن دے ہوندے ہو او نصاب پیش کریندا ہے، قرآن دے ہوندے ہو او کول کٹورے پیش کریندا ہے، قرآن دے ہوندے ہو جدوں موسیٰ تے موسیٰ دی کتاب نہیں آ سکدی، قرآن دے ہوندے ہو اللہ کریم نہ کہ حدیث در ونجن دیندا ہے نہ کہ فقہ در ونجن دیندا ہے، ہاں اللہ دے قرآن آپ جے تینوں گھلے تا محمد در لگاون، سبحان اللہ، بولو قرآن آپ تینوں گلے چاہتا لگا وائے، تے قرآن گلے سی تا کئی در گلے سی محمد رسول اللہ در گلنا ہے، جے قرآن تینوں نہ گلے خبردار آکھے قرآن بلے بلے اور ہر کوئی تلے تلے، اللہ دے پاک پیغمبر دا مقام نہ ٹلے ٹلے، اللہ دے پاک پیغمبر قرآن پاک آونی توت ہوندی ہے خیر سلے تے سلے، اللہ کریم فرماندا جے قرآن میرا تینوں گلے میرے محمد در تا ون نہیں تا کہ حدیث در ونجن دی وی ضرورت نہیں، نعرہ تکبیر اللہ اکبر، مثال پیش کراں، ہائے
توجہ کریا ہے. اللہ فرماندا لا تکونو لمن یقتل فی سبیل اللہ اموات. توجہ کریا ہے. یہ نت ودیا دے باگڑی پارٹی شہید زندہ شہید کیا آخر نا شہید زندہ کیا شہید زندہ شہید زندہ شہید اللہ دا شہید زندہ شہید زندہ شہید زندہ یہ کیا دن شہید زندہ کھلا ہوئے پسے ہویا تے بندہ انے تے ڈورے نو دے دے تے آخے جلے سو میری ونجے تے آخے یار چیتا بھول گیا وال بٹھو شروع کرے دے سدھا ہو دا مولوی تے پیر کے نہیں ہوتا. آ سن ہوں قرآن پاک اللہ دا قرآن تینو آپ کلے تے محمد در تے حدیث در بن جے قرآن نہ کلے تے کدے ہی جاون دی ضرورت ہی کر تے جے قرآن کلے سی تے محمد دے کلے سی ہور کہ پیر فقیر در قرآن کوئی کرنا کیونکہ قرآن دا قرآن ہے کتاب مبین کتاب منیر محمد سراج منیر اے محمد دیوان دیوان نہ پوچھن والا قرآن نو بیان کر سکتا ہے تو محمد کر سکتا ہے اور کوئی کر سکتا. اللہ کریم فرمایا نا ایک بار مارکا جی اے جڑے اللہ دے رستے تے شہید ہو ونجن نا قتل ہو قتل تھی ونجن جڑے ہوئے انہوں نے مردہ بولو تسائی بولو بڑھڑے ہاں ساڑ دیتا بولو پھرے تسا کیوں نے بولے دے اے جڑے اللہ دے رہا تے قتل تھی ونجن انہوں نے مردہ نہ آکھو آکھو نہ مردہ او کون ہیں آکھو جین دے او کون ہیں جین دے قرآن پاک آکھا ہے کہ نہیں آکھا ہے رگڑا پائے گیا رگڑا پائے گیا بھائی جیڑا قتل ہو بندے او دا جنازہ ہی پڑھیندا ہے جیڑا قتل ہو بندے اس نو کفن وی اس نو دفن وی او دے بال بچے یتیم او دی زال یگاں ترک اللہ دے را او دی جائیداد یگاں تقسیم اللہ دے را یہ سارا کچھ ہو بندا ہے تے اُدو اللہ پاک جو آتا پیا ہے جو وہ جی دے ہیں ایک گل سمجھ نہیں آتی اُدو اللہ دے انہوں مردہ نہ کھو حالانکہ اُدو آتا انہوں نے کفانی دے ہو جنازہ ہی پڑھو دفانی کرو رضیاں جازیتہ ہی کرو تو اندے ختم ہی لوگ پڑھ دیں تو دے کول خانی ہی کرے دیں وہ دیا کھانا لگی ہے گنڈی کل وی دیاں اگر تقسیم ہو دیاں جیدادا ودی وی دیاں ٹریک تر گئے ماس تر گئے تر تر گئے ہر کوئی ختم ہو گیا ادو اللہ دا جی دن ایک گل سمجھ نہیں آتی متا کوئی یہودی اعتراض کرے جی تو خدا یا جی دے موئے نوادا جی دے پہن تو جی دے نوادا بول اشکال ہائی کے کوئی بولو قرآن آتا ہے ہم زیادہ کھپ نہیں ون میرے محمد کو کدے ون میرا محمد تیرا وات کٹ سی دعا کوئی نہیں کر سکتا بھائی جیندے پین تو کیویں جیندے پین کتھے جیندے پین کتھے ہن تو کتھے نہیں موئے کتھے پین تو جیندے کتھے پین ایمان نہ دسو یہ بندہ انہیں قرآن پاک دے پچھو لگے ہاں تو قرآن آدھا نہ کہیں مولوی دے پیچھے بنجے نہ دیو بندی دے پیچھے بنجے نہ کہیں بریلوی دے پیچھے بنجے نہ غیر مقلد غیر مجلد دے پیچھے بنجے نہ کہیں مرزائی دے پیچھے نہ بنجے نہ کہیں امام دے پیچھے بنجے قرآن آدھا جے بنجے تو میرے بیان کرن لے محمد دے پیچھے کون پوچھا ہے محمد کو بولو ہاتھ کھڑا کرو جڑے آتے ہو نہ پوچھو خیر میں تو پکے ہو تو سب اتنا میں پکا رہی جتنے ایماندار تو سب پک یا پکے ہو تو یا ڈیلیٹ ہو گئے ہو تو سب پر اللہ ویچو ہیک کے ہر سنو اکی حدیثہ ہن محمد پاک دیا کتنیا تو جی اکی سو حدیث حیات النبی دے مسئلے تے اے جڑیاں شہیدہ مستن اکی حدیثہ محمد پاک بیان کیتی ہیں او میں ساریاں دا خلاصہ کنو پڑھ کے سنوینا عربی دے چھ ٹھیک ہے ہاں اللہ ہو تے کیوں پڑھنے آئے جی قرآن سانو آکیا بھنیو محمد پاک کو
اللہ آپ کیا کیا فَحَكُمْ بَيْنَهُمْ بِمَا أَنزَلَ اللَّهُ یہ فیصلہ کرنا تا اید نال کریں میرا پیغمبر بما اراک اللہ جی میں تینو سمجھا دیتا ہے قرآن انہی طرح کا بیان کر کے سمجھا دے گل سمجھا دیتی اور تو اکل کیا تھا جو اللہ دا نبی قرآن دے خلاف بیان کرے سی بولو یا قرآن دے مطابق کرے سی قرآن دے پیچھے کرے سی انہیں نا بولو نا قرآن پاک آتا ہے قرآن دے آکھے جڑے لے قرآن پاک پڑھیا بندے پیچھے چپ کر کے سنیا کر چپ کر کے اللہ دے رسول کیا تھے پیچھے پڑھی رکھے تھے بول نا کیا کسی اللہ دے رسول قرآن کیا کہ ذا قرآن قرآن فاستمعوا له وانصتوا جلے قرآن پڑھیا جاوے اس وقت چپ کر کے کان لا کے سنیا کرو ٹھیک ہے اللہ دے رسول کیا کسی جلے پڑھیا پڑھا تے پیچھے سورۃ فاتحہ پڑھی کرو بولو آکسی بولو جی نہیں آکسی تو ملو ہوتا ہے روایت کوڑی ہے سچی روایت کا ہی نہیں سچی روایت وہ سی جڑی قرآن دے پیچھے چل کے بیان کرے توجہ ہے ہاں قرآن آپ بھیجے چا اہ قرآن سانو بھیجے اور رہنے آ محمد دے دروازے تھے ابو سانو حدیثہ مل سن پتا لگ سی کہ کتھے زندہ ہیں تو کتھے موئے ہوئے ٹھیک ہے نا اللہ دے پاک پیغمبر اللہ فرماندا ہے میں تانوں دستا دتا ہائی مگر اجن وی شک چ پئے ہو تو پوچھ لو میرے قرآن بیان کرن والے محمد کولوں سبحان اللہ میں وی تانوں دستا چھوڑیا اے کیا کہ آئے آہیا اون ایندا بولو شاباش بولو اندا ربہم او زندہ تہن پر کی دیکھو لیں تو اڈے کولو مر گئے نا اللہ کولو زندہ ہیں تو اڈے کول مردہ ہیں اللہ کول زندہ ہیں پر تو انو گل سمجھ نہیں پئی آندی آو میں تو انو تسا اللہ کریم فرما لا کی لا تشورون تانو شعور کوئی نہیں جڑی زندگی انہاں نوں میں دتی اے تساں اکھی نال ویکھ نہیں سکدے آو میرے محمد کولوں جڑا انہاں نوں اکھی نال جیندیاں ویکھ کے آیا اے جڑا کناں نال سن کے آیا اے جڑا ہتھاں نال ٹٹول کے آیا اے آو تانو میں انہاں دی زندگی محمد کولوں پچھا دینا کہ جڑے اللہ دے رستے تے قتل ہو ونے انہاں نوں مردہ نہ کہیا کرو ایتھے تاں مردہ ہیں اگاں تاں زندہ ہے نا پر اتھو دی زندگی تو ساں ویکھی کوئی نہیں میرا محمد ویکھ کے آئے آو میں تانوں دساں کیویں جیندن ٹھیک ہے نا نبی کریم بیٹھے ہن تے فرمایا مارکا او مارکا جی میں میرا گیا رائے تو امکم خدیچہ تغتسلو ببارکت نہر الجنہ میں گیا ہاں بہشتچ میرا جلی راتی مجھتے تو دی ماں جلی خدیجہ تل کبرہ ہائی او بہشت دی نار دی کنہ رہتے گاندی پہی مولوی تو پوچھا کہ رسول پاک حدیث ہے کہ نہیں تو آنا اتھے جیدے بیٹھے او آدھر کتھے ناندی بیٹھے جائی بولو شابت بولو ہاں بہشت برین دی نہر دے کنارے تے گاندی پئی آئی تہاڈی ماں خدیجہ کبرہ اللہ دے رسول سچا دے کہ کوڑ مرے بولو ہاتھ کھڑا کرو جڑے آدھے سچا دے اللہ دے رسول ہے بلے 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 بڑے کوڑے بھائی دے بے ایمان اللہ دے رسول سچا دا ہے کہ نہیں اچھا ہور سنو اللہ دے رسول دا ہے میرا پتر ابراہیم 17 مہینے دا میری جھولی وچوں سسکیاں لے لے کے مر گیا ہاں او لوگو میں معراج والی رات بہشت برین چ گیا میں ویکھیا ان اللہ مرزیان فی الجنہ 2 سال دی مدت پوری کرن واسطے اللہ ایک دائی
ਲੜਾਈ ਉੱਥੇ ਰੱਖੀ ਹੋਈ ਏ ਬਹਿਸ਼ਤ ਬਰੀ ਨੇ ਜਿਹੜੀ ਮੇਰੇ ਇਬਰਾਹੀਮ ਨੂੰ ਦੁੱਧ ਪਿਵਾ ਰਹੀ ਸੱਚ ਆਖਿਆ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਤੇ ਕਿੱਥੇ ਪਿਵਾਈਂਦੀ ਪਈ ਏ ਤੇ ਇਹ ਕਿੱਥੇ ਕੀਤੀ ਖਲੇ ਨੇ ਇੱਥੇ ਹੁਣ ਉੱਥੇ ਤੇ ਇੱਥੇ ਦਾ ਫਰਕ ਹੈ ਕੁਫਰ ਤੇ ਇਸਲਾਮ ਦਾ ਫਰਕ ਹੈ ਅੱਲਾ ਦਾ ਰਸੂਲ ਆਖੇ ਉੱਥੇ ਇਹ ਆਖੇ ਇੱਥੇ ਇਮਾਨ ਨਾਲ ਦੱਸੋ ਮੂਮਿਨ ਬਰਸੀ ਬੋਲ ਤੇ ਵਿੱਚ ਕਿਸੇ ਫਰੇ ਦਾ ਬੈਠਾ ਹੈ ਇੰਜ ਕੀਤੇ ਬੈਠਾ ਹੈ ਕੁਫਾਇਰ ਤਾਂ ਨਹੀਂ ਕਰੂੰ ਆ ਤਵੱਜੋ ਕਰੇ ਧੋਈਏ ਮੇਰਾ ਫੋਟੋ ਚਲੋ ਲਾ ਲਾ ਤੇ ਉਹ ਸੁਣਿਆ ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਮੋਬਾਈਲਾਂ 'ਚ ਫਾਇਰ ਆਇਆ ਬੰਦੇ ਕਿੰਨਾ ਹਾਂ ਬੰਦਿਆਂ ਦੋ ਦਿਹਾੜੇ ਤਾਂ ਬੁੱਢੂ ਮੋਬਾਈਲ ਪਰ ਛੱਤੀ ਤੇ ਹੱਥ ਛੋੜਿਆ ਨਹੀਂ ਚਾਹੀਦਾ ਕੋਈ ਪੀ ਸੀ ਓ ਵਾਲੇ ਏਜੰਸੀਓ ਜੀ ਉਠਾਈ ਹੈ ਬਗਰ ਨਾ ਬੁਰਾ ਤਰੀ ਕਾਮਯਾਬ ਨਹੀਂ ਹੋਈ ਉਹ ਚਾਰ ਪਰਿੰਜ ਬੈਠੇ ਰਾ ਤੇ ਇਹਨਾਂ ਦਾ ਲਾ ਇਲਾ ਇਲਾ ਮੁਹੰਮਦ ਪਾਕ ਰਸੂਲ ਨਾ ਕਹਿੰਦੇ ਫੋਨ ਕਰਾਈਦਾ ਕੋਈ ਨਾ ਹਰ ਬੰਦੇ ਜੋ ਲਈ ਵਧਾ ਫੋਨ ਕੋਈ ਕੱਛ ਚ ਕੋਈ ਪੇਛੇ ਚ ਕੋਈ ਕਿਲਾ ਹੀ ਕੋਈ ਕਿਲਾ ਹੀ ਉਹ ਪੀ ਸੀ ਵਾਲੇ ਨੂੰ ਕੀ ਕਰਨਾ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਇਹ ਇੱਕ ਚੰਗੀ ਬਿਮਾਰੀ ਹੈ ਅੱਲਾ ਪਾਕ ਜਿਹੜੇ ਸਾਡੇ ਉੱਤੇ ਬੱਚੇ ਲੈਟਰੀਨ 'ਚ ਬੈਠਾ ਤਾਂ ਚਣਾ ਬੈਠਾ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਤਵਜੋ ਕਰ ਹੁਣ ਸੁਣਾ ਹੀ ਹਦੀਸਾਂ قال النبي صلى الله عليه وسلم ارواحهم اجوا في اجواف طير خضر تعلق في شجر الجنه حله كناديل معلقه بالعرش تسرع من الجنه ايس تشاء ما من عبد يموت وله عند الله خير يسره ان يرجع الى الدنيا ولا ان له دنيا وما فيها الا الشهيد فانه يتمنى ان يرجع الى الدنيا فيقتل في سبيله مره اخرى لما يرى من فضل الشهاده والكرامه روى الامام احمد عن الامام الشافعي عن الامام مالك عن الامام الزهري عن عبد الرحمن بن كعب عن كعب بن مالکن ان مالکن ان النبی قال النبی صلی اللہ علیہ وسلم نسمت المؤمن یعلق فی جدر الجنہ حتی یرجع اللہ الی جسدی یوم القیامہ قال النبی صلی اللہ علیہ وسلم یسألہم اللہ فیقول هل لکم من حاجۃ تشتہون قالوا لا حاجة لنا يا الله فلما علموا الله يتركوا فيقولون هل ترد أرواحنا إلى أجسادنا حتى نقتل في سبيلك مرة أخرى لما نرى من فضل الشهادة والكرامة قال النبي صلى الله عليه وسلم قد سبق مني القول أنه إليهم لا يرجعون قال النبي صلى الله عليه وسلم إنما فتنة المؤمن في القبر كفى ببركة السيوف على رأسه فتنة الله الله اللهم أهلكنا هم إنهم إليهم لا يرجعون اللہ دا پاک رسول کے فرماندا ہے او لوگو میں ویکھ کے آیا انہاں نوں جویں جیندے پئے ایتھے مردے ہن تے اوتھے بولو فرش تے مردہ ہیں تے عرشاں تلے جیندے زمین تے مردہ ہیں تے عرش برین دے تلے زندہ ہیں کیویں زندہ ہیں ارواح جڑے انہاں دے روح نکل کے گئے ن شہیداں دے انہاں دے روحاں نوں اللہ نے نور دے بدن دتے نچا انہاں دے روحاں نوں انہاں بدناں وچ چا پایا ہے تے آکھیا بہشت ساری نے کھاؤ پیو چرو
چگو او کھاؤ تے پیو تے چرو تے جگو انہاں دے واسطے کھٹڑے وچھا رکھے ن اللہ نے عرش مولا دے تلے بہت بڑے اوتے روشن بلب لگے ہوئے جلے رات ہوندی اے کھا کھا کے جلے رج ویندے ہیں اوتھے آ کے بسترے تے بسیرا کریندے ہیں وت اللہ نال گپاں بھریندے ہیں اللہ کولو پچھدے ن اللہ پچھلے سکھے شاہ لیا دا کے حال اے عرب والے دا کے حال اے فلانے دا کے حال اے اللہ فرماندا بڑے چنگے پئے نے انہاں تھاگیا تے ودن مشرکاں نال لڑدے کھلوتے مشرکاں نال بائیکاٹ کیتی کھلوتے مشرک وی نہیں ہوندے تے مشرکاں دی کٹھی وی نہیں پے کھاندے مشرکاں نال رشتے وی نہیں پے کریندے تہاڈے پیراں تے چلدے آ رہے ہیں مخالف جڑے ہیں انہاں دے نال مقابلہ لگا ہویا نے خیر خوش ہو ونجے اس ویلے دن اللہ سادیاں خبراں پہنچا چھوڑ مار کے سکھے شالیاں نو اسا کیویں پے گزرے نے اللہ فرماندا ہے چنگا میں قرآن نازل کیا کرے نا تے کیا تھا احیاء عند ربہم یرزقون اخیر اللہ کریم پوچھدا انہاں دے کول مارکا او شہیدو حلکم من حاجتن تشتہون کیا تانوں کوئی حاجت ہے تا منگ گنو او ادن یا اللہ بہشت ساری ساڈے حوالے چ کیتی اے انگور سا مفت بغانے ہے ناشپاتیاں کھاندے پئے ہیں جیڑی لڑی در وی کھائے او لڑی ٹٹ کے آویندی ساڈے منہ نال لگ ویندی اے انگور کھا کے پنج پنج کلو دے یا دو دو کلو دا ایک انگور جلے کھا کے رج وینے آئے تینی آپ پہ لگی ویندی ون کے درخت نہ لڑی ویندی سانو ہاتھ ہی نہیں ہلاونے پندے سانو ہورو غلمان وی کافی ہیں سن شرابن تہور دے آب خورے کافی ہیں زمہریر کول بچے ہوئے ہاں اتے سٹ دے چھانٹے دے کہ سانو شرابن تہورا پہ مل دے اور کڑی ضرورت ہے اللہ فرما دا نہیں نہیں کئی ضرورت نے تو وت منگ لو فلما علموا اللہ یترکو جل یقین ہوتا جو اللہ چھڑے دا نہیں ضرور پوچھتا جو منگو جی شاید ضرورت نے اس ویلے اصا تو کوئی نہ سے منگو پر تو آپ سانو تنگ پیا کرے نا اللہ پاک ہوں اصا منگتے پے آئے سانو دیوے ضرور توجہ ہے وتو منگنا شروع کریں دے ہیں اللہ فرماتا منگو جڑا کچھ منگنا ہی نہیں وہ دن ان تر دروانا الہاج سا دینا حتانک تلفی سبیل کمرت نخرا اللہ سچی گل پوچھے تا ساریاں لذتاں بہشت وچ آئیں پر ایک لذت کائی نہیں ساریاں لذتاں آئیں روحانی بھی آئیں جسمانی بھی آئیں پر ایک لذت سانو لذت کائی نہیں آئی او دیوے تا سا آتے آئے اللہ تا جاندا ہونا ہے تا وی اللہ پوچھ سی چنگا بولو تا صحیح کیڑی لذت نو کائی نہیں آئی اس ویلے آکھن اللہ توجہ ہے جاگ دے پو سارے او پیچھے ہاتھ کھڑا کرو جاگ دے بیٹھے ہو تو ہتھ بھلی وار توجہ کر موقع چوک گیا تو ول گیٹ کی تھڑک ویسی توجہ کر او ادن اللہ ایک لذت کائی نہیں او کیڑی جڑے ویلے اساں لڑدے آسے دنیا تے جہاد کریندے آسے مشرکاں نال جڑے ویلے جہاد کیتا مشرک جڑا گواہ ونیا نبی نو حاضر ناظر سمجھن والا مشکل کشا سمجھن والا غیرتیاں نیازاں دیون والا قبراں پوجن والا تویز لکھن لکھاون والا مشرک دی کٹھی کھاون والا مشرکاں دے ختم پڑن والا جڑے ویلے مشرکاں دی گواہ رگڑی آیا رگڑی آیا تے پہلی آیا تے گھرکائی آیا کہے نونی سے چھوڑیا تے لڑدیا جڑے ویلے کہے مشرک دی تلوار سانو لگن لگی جیلے گردن تے لگی جیڑی لذت اس ویلے آئی سانو وہ لذت تیری بہشت وچ کوئی نہیں اساں آ
ਮਾਤਿਆਂ ਇੱਕ ਵਾਰੀ ਸਾਡਾ ਰੂਹ ਜਿਹੜਾ ਹੈ ਇੰਨਾ ਬਦਨਾਂ ਚੋਂ ਕੱਢ ਲੈ, ਕਿਉਂ ਇਹ ਬਦਨ ਜਿਹੜੇ ਖਾਵਣ ਦੇ ਨੇ ਤੇ ਕਮਾਵਣ ਦੇ ਨਹੀਂ, ਕਮਾਵਣ ਵਾਲੇ ਉਹ ਹਨ ਜਿਹੜੇ ਪਿੱਛਾ ਪਏ ਹੋਏ, ਕਿਦਾਂ ਸਿਰ ਗਿਆ ਕਿਦਾਂ ਜੜ ਗਏ। ਇਸ ਵਾਸਤੇ ਅੱਲਾ ਇਹ ਸਾਡੇ ਜਿਹੜੇ ਬਦਨ ਨੇ ਖਾਵਣ ਦੇਣ ਤੇ ਕਮਾਵਣ ਦੇ ਨਹੀਂ, ਇੱਕ ਵਾਰੀ ਸਾਡੇ ਬਦਨਾਂ ਵਿੱਚੋਂ ਸਾਡੇ ਰੂਹਾਂ ਨੂੰ ਕੱਢ ਕੇ ਉਸਦੇ ਪਿੱਛਾ ਭੇਜ, ਕਿਹਦੇ ਭੇਜ, ਪਿੱਛਾ ਭੇਜ, ਜਿਹਦੇ ਮਰ ਕਾ ਲੱਲੂ ਪਾਰਟੀ ਆਦੇ ਹੈ, ਪਿੱਛਾ ਭੇਜ ਚ ਜਿਹਨੇ ਹਯਾਤੀਏ ਵਧੇ ਆਦੇ ਹੈ, ਪਿੱਛਾ ਭੇਜ ਜਿਹਨੇ ਰਬੜੀ ਵਧੇ ਆਦੇ ਹੈ, ਪਿੱਛਾ ਭੇਜ ਜਿਹਨੇ ਖੱਤਰੀ ਵਧੇ ਆਦੇ ਹੈ, ਉਹ ਪਿੱਛਾ ਚ ਭੇਜ। ਅਸਾਂ ਇੱਕ ਵਾਰੀ ਲੜ ਕੇ ਤੇ ਇੱਕ ਵਾਰੀ ਤਾਂ ਲੱਜ਼ਤ ਹੋਰ ਵੀ ਚੱਖ ਲਵੀਏ। ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਫਰਮਾਂਦਾ ਸੋਹਣਿਓ ਗੱਲ ਤਾਂ ਤੁਹਾਡੀ ਦਾਡੀ ਚੰਗੀ ਏ, ਪਰ ਕੇ ਕਰੀਏ ਕਦ ਸਾਬਾ ਕਾ ਮਿਲ ਕਹੋਲੋ ਅੰਨਾ ਮਿਲਈ ਮਿਲਾ ਯਰ ਜਿਉਨ। ਮੇਰਾ ਕਾਨੂੰਨ ਅੱਗੇ ਗੁਜ਼ਰ ਚੁੱਕਾ ਹੈ, ਜਿਹੜਾ ਇੱਥੇ ਆ ਗਿਆ ਕਿਆਮਤ ਤੋੜੇ ਹਟ ਕੇ ਪਿੱਛਾ ਜਾ ਸਕਦਾ ਨਹੀਂ। ਕਈ ਸਮਝ ਆਉਂਦੀ ਪਈ, ਜਿਹੜਾ ਇੱਥੇ ਆ ਗਿਆ ਹੈ ਹਰਾਮ ਅੱਲਾ ਕਰੀਆ ਤਿਲ ਅਹਲਕਨਾ ਅੰਨਾ ਮਿਲਈ ਲਾ ਯਰਜੂ। ਜਿਹੜੀ ਬਸਤੀ ਨੂੰ ਅਸਾਂ ਹਲਾਕ ਕਰ ਛੁੜਾ ਹੈ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਦੁਨੀਆਂ ਤੋਂ ਤੁਰ ਆਵੇ ਉਹ ਹਟ ਕੇ ਕਿਆਮਤ ਤੋੜੀ ਵਾਪਸ ਦੁਨੀਆਂ ਤੇ ਵਾਂਗੇ ਕਿੱਥੇ ਜੀਂਦੇ ਨੇ? ਬੋਲੋ ਬੋਲੋ, ਤੇ ਜਿਹੜਾ ਕਿ ਇੱਥੇ ਜੀਂਦੇ ਉਹ ਕੌਣ? ਬੁਲੇਂਦੇ ਨੇ ਸ਼ੀਆ ਕਾਫਿਰ ਕੇ ਮੁਸਲਮਾਨ? ਬੋਲੋ ਕੌਣ ਹੈ? ਹੁਣ ਕੇ ਪਿਓ ਲੱਗਦੇ ਨੇ, ਉੱਚੇ ਕਿਉਂ ਨੇ? ਸਹਾਬਾ ਦਾ ਦੁਸ਼ਮਣ ਇਮਾਨ ਨਾਲ ਦੱਸੋ, ਸਹਾਬੀ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕੁਰਾਨ ਚੋਂ ਕੱਢ ਛੋੜੋ, ਕੁਰਾਨ ਸਮਝ ਆ ਸੀ? ਬੋਲੋ ਇਹ ਵਜ੍ਹਾ ਹੀ ਨੇ, ਭਾਵੇਂ ਕਿਆਮਤ ਕਾਇਮ ਹੋਵੇ ਕਦੇ ਸ਼ੀਏ ਨੂੰ ਕੁਰਾਨ ਯਾਦ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ। ਕਿਉਂ? ਕੁਰਾਨ ਸਾਰਾ ਸਾਹਬਾਦ ਉੱਤੇ ਫਿੱਟ ਹੁੰਦਾ, ਜਿਹੜਾ ਸਾਹਬੀ ਦਾ ਦੁਸ਼ਮਣ ਕਦੇ ਕੁਰਾਨ ਦਾ ਹਾਫਿਜ਼ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ, ਭਾਵੇਂ ਢਿੱਲ ਲਗਾ ਹੈ। ਤੇ ਕੁਰਾਨ ਸਮਝ ਹੀ ਕਦੇ ਸਾਹਬੀ ਦੇ ਦੁਸ਼ਮਣ ਨੂੰ ਕਦੇ ਕੁਰਾਨ ਸਮਝ ਆ ਸਕਦਾ ਹੈ? ਆਈ ਸਮਝ? ਤੇ ਜਿਹੜੇ ਮੁਸ਼ਰੇ ਕਹਿੰਦੇ ਸਾਹਬਾ ਦੇ ਅਗਲੀ ਦੁਸ਼ਮਣ ਹੈ। ਹੁਣ ਵਕਤ ਹੁੰਦਾ ਤਾਂ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਇੱਕ ਹੋਰ ਲਾਈਨ ਨਿਕਲ ਖਾਲੀ ਹੈ ਤੇਰੇ ਉੱਪਰ, ਮੌਲੇ ਪਾਕ ਦਾ ਹੁਕਮ ਬੜਾ ਤੇ ਕਹਿੰਦੇ ਪੌਣੇ ਪੰਜ ਹੁੰਦੇ ਪੈਣ। ਅੱਛਾ ਜੇ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਈ ਤੇ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾਹ ਵਤੀ ਤੂੰ ਅੱਗਾ ਸ਼ੁਰੂ ਕਰੇ ਸਾਏ ਆਖਿਰ ਦਾਵਾ ਨਾਲ ਅਲਹਮਦੁਲਿਲਾਹ ਰੱਬਿਲ ਆਲਮੀਨ।